قلت لها يا معودة قصدي خلينا نوفي الخياط، قالت لي اخذ بالنقدي ودينا نسوي اقساط. قلت لها يا معودة قصدي خلينا نوفي الخياط، قالت لي اخذ بالنقدي ودينا نسوي اقساط. هزيت ايدي وعفت البيت وطلعت من الراس الخالي، هزيت ايدي وعفت البيت وطلعت من الراس الغالي. والعصرية لما جيت راحت تتسوق قالوا لي، والعصرية لما جيت راحت تتسوق قالوا لي، قلت اسم الله الراس طار طار طار، خلت لجناحات وطار. لا تقولون ايش بيك الصار، لا تقولون ايش بيك الصار، مخبوط وقرك نحتار. راتب ذاك اليوم انطول سلمت بيد الخاتون، راتب ذاك اليوم انطول سلمت بيد الخاتون، بس يومين ويوم الثالث خلت لجناحات وطار طار طار، خلت لجناحات. المرد دقت على الباب دخلت بيديها السرواكة، جاكيتات وكوم ثياب منها قماش ومنها حياكة. المرد دقت على الباب المرد دقت على الباب دخلت بيديها السرواكة، جاكيتات وكوم ثياب منها قماش ومنها حياكة. هذه الدشداشة ترلون جابت منها 5 اشكال، هذه الدشداشة ترلون جابت منها 5، هذه الدشداشة ترلون جابت منها 5 اشكال، كل واحدة من احدى من كل واحدة يا يلا كل واحدة من عندها بلون واللاخي سموه ترقال، كل واحدة من عندها بلون واللاخي سموه شرصلي، كل واحدة من عندها بلون واللاخي سموه ترقال. عيني تباوع قلبي نار طار طار، خلت لجناحات وطار. لا تقولون ايش بيك الصار، تقولون محتار، لا تقولون ايش بيك الصار، مخبوط وهجرك محتار. راتب هذا اليوم انطول سلمت بيد الخاتون، راتب هذا اليوم انطول سلمت بيد الخاتون، بس يومين ويوم الثالث خلت لجناحات وطار طار طار، خلت لجناحات وطار. تكفر تحكي كلمة وياها تزعل وتقول لك مظلومة، كلمة ما عندنا معناها صرف كيفش يا فطومة. تكفر تحكي كلمة وياها تزعل وتقول لك مظلومة، كلمة ما عندنا معناها صرف كيفش يا فطومة. يا معودة تظل من الراس مصرف للبيت تخليتي، يا معودة تظل من الراس مصرف للبيت تخليتي. قالوا انا اشتغل بدعدين، قالت يا قمت تحاسب وانا المسؤولة عن بيتي، قالت لي هم قمت تحاسب وانا المسؤولة عن بيتي وانت مكلف بالايجار. طار طار خلت لجناحات وطار، لا تقولون ايش بيك الطار، مخبوط وفكرك محتار، لا تقولون ايش بيك الطار، مخبوط وفكرك محتار. راتب ذاك اليوم انطون سلمت بيد الخاتون، راتب هذا اليوم انطون سلمت بيد الخاتون، بس يومين ويوم الثالث خلت لجناحات وطار طار طار، خلت لجناحات وطار.